मज़ीद वीडियोज़ के लिए हमारा यूट्यूब चैनल सब्सक्राइब करें और बेल आइकन पर क्लिक। حضرت سيدنا ابي هريره رضي الله تعالٰي عنه حالت عشق جي ان مقام ۾ هيا جو هڪ دفعي ڪو شخص بازار وڃي پيو، ان کان پڇن ته هي شخص ڪيڏانهن وڃي رهيو آهي؟ چي بازار مان خريد و فروخت ڪرڻ جي لاء وڃي رهيو آهيان، ڪجهه شيون خريد ڪندس، اگر توکي ڪا شيء گهرجي ته مون کي ٻڌاء ته آئون تنهنجي لاء به خريد ڪيون اچان. الله اڪبر! ابي هريره رضي الله تعالٰي عنه جي اکين ۾ لڙڪ اچي ويا. چوڻ لڳا، اي نوجوان! جا چيز مون کي گهرجي اها بازار ۾ توکي ڪونه ملندي. نوجوان حيران ٿي ويو. گلين گهٽين ۾ گهرن ۾ جيڪا شيء نه ملندي آهي اها بازار ۾ ئي ته ملندي آهي. سمجهي نه سگهيو. هر ماڻهو پنهنجي عقل ۽ فهم مطابق اڳڙين جي لفظن کي توريندو آهي. داناء ماڻهو جا جملا ظاهر ۾ هڪڙا هوندا آهن، حقيقت ۾ معنيٰ ئي ڪا ٻي رکندا آهن. ابي هريره رضي الله تعالٰي عنه جي ڪيفيت عشق هو نه سمجهي سگهيو. الله! ان نوجوان وري دوباره عرض ڪيو، ابي هريره بس تون مون کي چئو نه جيڪا شيء کپي، خرچ آئون ڪندس، خريد آئون ڪندس، تنهنجي قدمن ۾ پيش آئون ڪندس، رڳو ان چيز جو نالو ته کڻ. ابي هريره رضي الله تعالٰي عنه کان چيخ نڪري وئي، دانهن نڪري وئي، هيٺ ڪري پيا. ڪجهه ٽيم کان پوء نوجوان پريشان ٿي ويو، هي ڇا عالم آ، شايد ڪو غريب آ، شايد ڪو مسڪين آ، شايد ڪو مجبور آ. نوجوان بيهي رهيو ته آئون اڳتي نه ويندس، هن جي مجبوري پوري ڪندس. نوجوانؤ! مسلمانؤ! مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جا امتيؤ! هي بنياد ايمان آ جيڪو آئون عرض ڪري رهيو آهيان. مقصد زندگي آ، حيات زندگي آ. جيئڻ جي لذت به ان ۾ آ، مرڻ جي لذت به ان ۾ آ، عبادت جي لذت به ان ۾ آ. کائڻ پيئڻ سمهڻ گهمڻ ڦرڻ جي لذت به ان ۾ آهي. اڄ لذتون ختم ٿي ويون، چين ختم ٿي ويو آهي. مال و دولت ملڻ جي باوجود به بي سڪون بي آرام آ ڪلمي گو مسلمان. سمجھ ۾ نٿو اچي مسلمان کي ڇا ڪرڻ کپي. ڪنهن جو موقف ڪو تعويذ سان من صحيح ٿيان، ڪو ڌاڳي سان صحيح ٿيان، ڪو ڦيڻي سان صحيح ٿيان. ڪو دوائن ۽ گورين جي پويان آهي، ڪو ڌاڳن ۽ ڦيڻن جي پويان آهي. مقصد سڀني کان وسري ويو آهي. اهو نوجوان بيٺو رهيو. سيدنا ابي هريره رضي الله تعالٰي عنه کي هوش آيو. اکين مان پاڻي ٽمي پيو برسات جيان. ابي هريره رضي الله تعالٰي عنه ان عشق جي آگ کي برداشت ڪندي ۽ ان نوجوان سان مخاطب ٿي ان جي سيني تي هٿ رکي چيائين، نوجوان تون خريد ڪري ايندين بزار مان؟ چي حضور آئون حاضر آهيان مال جان سميت. پاڻ فرمايائون پوء مون کي بزار کان موت خريد ڪري آڻي ڏي. الله اڪبر! مون کي بزار کان موت خريد ڪري آڻي ڏي. نوجوان عرض ڪيو حضور ماڻهو موت کان ڀڄندا آهن. پاڻ فرمايائون اهي جيڪي مولا جي ديدار جا طلبگار نه هوندا آهن موت کان اهي ڊڄندا آهن. موت ته ان پروردگار حقيقي عالم جي ديدار جو هڪ حجاب آ جيڪو موت جي ذريعي سان ختم ٿيندو آ. ٻانهو عبد معبود سان وڃي ملندو آ. شوق ديدار ان جو پورو ٿيندو آ. اي نوجوان مون کي موت جي ڪا چيز ملئي بازار ۾ ته خريد ڪري آڻي ڏي آئون ان جي ديدار ۾ مرڻ چاهيان ٿو وڌيڪ جدائي برداشت ڪرڻ نٿو چاهيان. هي موقف ايمان جو موقف هيو. تيزي سان اهو موقف اهل علم، مسلمان، فقراء، سلوڪ، تصوف تمام حضرات، مشائخ، بزرگان جي ذهنن مان اهو موقف ئي ختم ٿي ويو. سمورن جو موقف مال و دولت جي ترقي، جاه و جمال جي ترقي ئي ڪاميابي. سمورن جو ذهن اهو. اگر مال و دولت ڪثرت سان ملي ته مولا به راضي آ. اهو ذهن، اهو ايمان اتي ڦاٿو آ بس. اگر هر چيز دنيا ۾ ملي ته الله راضي آ. اگر بندگي ختم ٿي وئي تڏهن به ڪو تصور نه ويندو ته ڪو خدا به ناراض آ، عبادت هلي وئي آ. ڪو تصور نه. هي آهي تباهي جنهن جي ڪناري تي دنيا جي محبت اسان کي کڙو ڪري ڇڏيو آ. مزيد ويڊيوز کے لئي ھمارا يوٽيوب چينل سبسڪرائب ڪرين اور بيل آئيڪن پي ڪلڪ ڪرين.